أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا ئەس-سەييىد مۇھەممەد ئەلەۋى ئەل-مالىكى رەھىمەھۇللاھ يازغان مۇستەلەھۇل ھەدىس، ئەل-قاۋائىدۇل ئەساسىيە فى ئىلمى مۇستەلەھىل ھەدىس ناملىق بۇ كىتابچىنىڭ ئەش-شاز ۋەل مەھفۇز دېگەن يېرىگە كەلدۇق. يەنى شاز دېگەننىڭ لۇغەت مەنىسى نادىر، ئاز يۈز بېرىدىغان، ئاندا-مۇندا كۆرۈلۈپ قالىدىغان دېگەن گەپ. مەھفۇز دېگەن ساقلانغان دېگەن گەپ. ئەمدى بۇنىڭكى ئىستىلاھتىكى مەنىسى نېمە دېسەڭلار، ئەش-شاز، شاز دېگەندىكى ما ھەدىس ئىستىلاھىدىكى مەنىسى، هو الحديث الذي رواه الثقة مخالفا في المتن أو في السند من كان أوثق منه بزيادة أو نقصان. يەنى شاز دېگەن ئىشەنچلىك بىر راۋى، ئۆزىدىنمۇ ئىشەنچلىكرەك بولغان، يەنى بىر راۋىغا بىرەر مەزمۇننى زىيادە قىلىپ يا بىرەر مەزمۇننى كام قىلىپ، مەتندە ياكى سەنەدتە مەزمۇننى زىيادە قىلىپ رىۋايەت قىلىشى نېمە دەپ ئاتىلىدۇ؟ مۇشۇ رىۋايەت قىلىنغان ھەدىس شاز دەپ ئاتىلىدۇ. يەنى بىر راۋى، ئىشەنچلىك راۋى، سىقا بولغان راۋى، ئۆزىدىنمۇ ئىشەنچلىكرەك ياكى ئىككى، ئۈچ دانە سىقا بولغان راۋىغا قارشى ھالدا بىر ھەدىسنى سەنەد جەھەت، سەنەدتە قارىمۇ قارشى ھالدا ياكى مەتندە قارىمۇ قارشى ھالدا رىۋايەت قىلسا، مۇشۇ نېمە دەپ ئاتىلىدۇ؟ شاز دەپ ئاتىلىدۇ. قانداق ئەمدى بۇنىڭكى شەرتى بار؟ بۇنىڭكى شاز بولۇش ئۈچۈن، مۇشۇ قارىمۇ قارشىلىقنىڭكى شاز دەپ ئاتىلىش ئۈچۈن بىر شەرت بار. بۇ شەرت بولسا مەئ، قانداق يەردە مەئ دېگەن گەپ كەلسە شەرت دەپ بىلسەڭ بولىدۇ. مع عدم إمكان الجمع بحيث يلزم من قبوله رد غيره. يەنى بۇ ئىككىسىنى جەملەش مۇمكىن بولماسلىقى بىلەن بىرگە. بحيث دېگەن شۇ دەرىجىدىكى، يلزم من قبوله، يەنى ئەگەر بۇ شۇ ھەدىسنى قوبۇل قىلىشتىن بۇ ھەدىسنىڭ غەيرىنى رەت قىلىش لازىم كېلىدىغان دەرىجىدە. ئاندىن، يەنى ئەگەر جۇغلاش، ئىككىسىنى جەملەش مۇمكىن بولسا، بىر سىقا رىۋايەت قىلغان ھەدىس، يەنە بىر ھەدىستە ئىككىسىنى بىر ئاز زىيادە رىۋايەت قىلغان يا بىر ئاز كەم قىلغان، بۇندىن ئىشەنچلىك ئادەمگە قارىمۇ قارشى، لېكىن ئىككىسىنى جەملىگىلى بولىدۇ. ئىككىلىسىگە بىللە ئەمەل قىلغىلى بولىدىغان ھالەتتە بولسا، نۇرۇن ئالا نۇر. بۇنى نېمە دېمەيمىز؟ شاز دېمەيمىز. ئەمما ئەگەر مانىڭغا ئەمەل قىلساق، ئۇنىڭدىنمۇ ئىشەنچلىكرەك، ئۇنىڭدىنمۇ سىقىراق بولغان راۋىنىڭكى ھەدىسىگە قارىمۇ قارشى كېلىپ قالىدىغان ھالەت بولسا، شۇ چاغدا نېمە؟ شاز بولىدۇ. بۇ ھەدىسنىڭ ھۆكمى تەرك ئېتىلىدۇ. ئۇنىڭدىنمۇ ئىشەنچلىكرەك بولغان قارىمۇ قارشىدىكى مەھفۇزغا ئەمەل قىلىنىدۇ. خوش، أما إذا أمكن الجمع فلا يكون شاذا. ئەمما ئەگەر جۇغلاش، ئىككىسىنىڭ ئارىسىنى جەملەش مۇمكىن بولسا، بۇ شاز بولمايدۇ. خوش، ويقابل الشاذ المحفوظ. بۇ شازغا مەھفۇز قارىمۇ قارشى كېلىدۇ. يەنى مۇشۇ شازنىڭكى قارشىسىدىكى ئۇنىڭدىن ئىشەنچلىكرەك بولغان، سىقىراق بولغان راۋىنىڭ ھەدىسى نېمە دەپ ئاتىلىدۇ؟ مەھفۇز دەپ ئاتىلىدۇ. ئەمدى مىسال دەپ ئاتىلىدۇ. مثال الشذوذ في السند. ئەمدى سەنەدتىكى شازلىقنىڭ مىسالى. سەنەدتىكى شازلىقنىڭ مىسالى. مەسىلەن، بۇ بولسا ما رواه أبو داود والترمذي وابن ماجه. ئەبۇ داۋۇد، تىرمىزى، ئىبن ماجە، سۇفيان ئىبن ئۇيەينەنىڭ يولىدىن رىۋايەت قىلغان ئەمر ئىبن دىناردىن، ئەۋسەجەدىن، يەنى ئىبن ئابباسنىڭ ئازادىكى ھەدىسى. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلغان بۇ ھەدىس. مەسىلەن، نېمە دېگەن؟ ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلىپ، أن رجلا مات على عهد رسول الله. شۈبھىسىزكى بىر ئادەم رەسۇلۇللانىڭ زامانىسىدا ئۆلۈپ قالدى. ولم يدع وارثا. ئۇ بىر مىراسخورنى قويمىدى. پەقەتلا عبدا هو أعتقه. ئۇ ئازاد قىلىۋەتكەن بىر قۇلنىلا قويۇپ قاپ كەتتى. فدفع رسول الله. رەسۇلۇللا ئۇنىڭ مىراسىنى كىمگە بەردى؟ ئاشۇ قۇلغا بەردى دېگەن ھەدىس. مانا مۇشۇ ھەدىس. ئەمدى قانداق؟ مۇشۇ ھەدىسنىڭ سەنىدىدە بىر شازلىق بار. قانداق شازلىق بار دېسە، وقد تابع ابن عيينة، سۇفيان ئىبن ئۇيەينە على وصله، وقد تابع ابن عيينة على وصله ابن جريج. سۇفيان ئىبن ئۇيەينەگە مۇشۇ ھەدىسنى رەسۇلۇللاغا ئۇلاشتا، رەسۇلۇللاغا مەۋسۇل ئۇلاشتا ئىبن جۇرەيج ۋە ئىبن جۇرەيجنىڭ غەيرى ئەگەشتى، مۇتابەئەت قىلدى. دېمەك، سۇفيان ئىبن ئۇيەينە دېگەنمۇ سىقا. ئىبن جۇرەيج دېگەنمۇ سىقا. ئۇندىن باشقا، دېمەك، سىقا، بىر قانچە سىقىلار بىرلەشتىما، ئوخشاش سەنەد بىلەن رىۋايەت قىلدى دېگەن گەپ. وخالفهم، ئەمما ئۇلارغا، سۇفيان ئىبن ئۇيەينە ۋە ئىبن جۇرەيج قاتارلىق سىقىلارغا ھەمماد ئىبن زەيد قارىمۇ قارشى ھالدا رىۋايەت قىلدى. بۇ قارشى كەلدى. ھەمماد ئىبن زەيدمۇ نېمە؟ سىقا. فرواه، قانداق رىۋايەت قىلدى ھەمماد ئىبن زەيد بۇ ھەدىسنى؟ ئەمر ئىبن دىناردىن ئەۋسەجەدىن رىۋايەت قىلدى. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ زىكىر قىلمىدى. بەلكى بۇ ھەدىسنى رواه مرسلا، مۇرسەل تەرىزدە، مۇرسەل يولى بىلەن، مۇرسەل شەكلى بىلەن رىۋايەت قىلدى. يەنى ئەۋسەجە بىۋاسىتە رەسۇلۇللاھقا ئۇلاپ نېمە دېدى؟ رەسۇلۇللا زامانىسىدا بىر ئادەم ئۆلۈپ قالدى، ئۇنىڭ پەقەتلا بىر قۇل قالغان ئىدى مىراسخورغا. رەسۇلۇللا ئۇنى مىراسلىق قۇلغا بەردى دېگەن مۇنداق ھالەتتە رىۋايەت قىلدى. ئىبن ئابباسنى زىكىر قىلمىدى. ھەدىس نېمە بولدى؟ ساھابىنى زىكىر قىلمىغان ھەدىس مۇرسەل بولىدۇ. مانا. دېمەك، ومما تقدم، بۇ ئالدىدا ئۆتكەن بۇ باياناتتىن شۇ ئوچۇق بولىدۇكى، شۇ ئېنىقلىنىدۇكى، ھەمماد ئۆزىنىڭ مۇرسەل رىۋايىتى بىلەن يالغۇز بولدى. ۋە سۇفيان ئىبن ئۇيەينە، ئىبن جۇرەيج ۋە ئۇلار ئىككىسىدىن باشقا راۋىيلارنىڭ رىۋايىتىگە قارىمۇ قارشى كەلدى. ئۇلارنىڭكى، سۇفيان ئىبن ئۇيەينە، ئىبن جۇرەيجنىڭكى رىۋايىتى بولسا، رىۋايەت مەۋسۇلە، مەۋسۇل رىۋايىتى، رەسۇلۇللاھقا ئۇلانغان، مۇرسەل ئەمەس. ھەممادنىڭ رىۋايىتى بولسا مۇرسەلدۇر، بۇ شازدۇر، شاز. ۋە ئىبن ئۇيەينەنىڭ رىۋايىتى مەھفۇزدۇر. ئىبن ئۇيەينەنىڭ رىۋايىتى مەھفۇز. مع أن كلا من حماد وابن عيينة ثقة. يەنى ھەمماد بىلەن ئىبن ئۇيەينە ھەر ئىككىلىسى نېمە؟ سىقا. ھەمماد ئىبن زەيدمۇ سىقا. ئىبن ئۇيەينەمۇ سىقا، لېكىن سۇفيان ئىبن ئۇيەينە، ئىبن جۇرەيج بۇ يەردە سىقا ئىككىسى بار. ئۇنىڭ ئۈستىگە سۇفيان ئىبن ئۇيەينە ھەم ھەمماد ئىبن زەيدتىن بىر، نېمە، ئەۋسەقراق. مۇشۇنداق ھالەتتە بولغانلىقى ئۈچۈن نېمە دەپ ئاتالدى؟ بىر بۇرۇنقى ھەدىس شاز، ماۋۇ مەھفۇز دەپ ئاتالدى. ئەمما دىققەت قىلىڭ، ئەگەر بۇ ھەدىس نېمە بولماي، راۋى سىقا بولماي، زەئىپ بولۇپ قالسا، ئاندا دەپ ئاتالمايدۇ. چۈشەندىڭما؟ ئەگەر ئۇ ئانداق بولماي، نېمە دەپ ئاتالسا، مۇنكەر دەپ ئاتىلىدۇ، ھەدىسى مۇنكەر. ئەگەر راۋى سىقا، ئىشەنچلىك راۋىغا قارىمۇ قارشى كېلىپ قالغان راۋىنىڭ، راۋى ئۆزى ئىشەنچلىك بولماي نېمە بولسا، زەئىپ بولۇپ قالسا، بۇ ھەدىسنى دەيمىز، شاز دېمەي، مۇنكەر دەيمىز، مۇنكەر. خوش، ئەمدى ومثال الشذوذ في المتن، مەتندىكى شازلىقنىڭ مىسالى. ما رواه مسلم، ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان، نۇبەيشەتەل ھۇزەلىدىن رىۋايەت قىلغان ھەدىس. ئۇ مۇنداق دېدى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن، أيام التشريق أيام أكل وشرب. تەشرىق كۈنلىرى يېيىش، ئىچىش كۈنلىرىدۇر. نېمىشقا؟ فإنه جاء من جميع طرقه هكذا. چۈنكى ئۇ ھەدىس ئۆزىنىڭ ھەممە يوللىرى مۇشۇنداق كەلگەن. أيام التشريق أيام أكل وشرب دەپ مۇشۇ ھالەتتە كەلگەن. ورواه موسى بن علي. پەقەتلا بۇ ھەدىسنى مۇسا ئىبن ئۇلەي، يەنى بالتصغير، ئەلى ئەمەس، ماۋۇ ئۇلەي. مۇسا ئىبن ئۇلەي بۇ ھەدىسنى، ئۇلەي ئىبن راباھ ئۆزىنىڭ دادىسىدىن، ئۇقبەت ئىبن ئامىردىن يوم عرفة دېگەن قىسىمنى زىيادە قىلىپ، شۇ بىلەن زىيادە قىلدى. فحديث موسى شاذ. مۇسانىڭ ھەدىسى شازدۇر. نېمىشقا؟ لمخالفته الجماعة بتلك الزيادة. مۇسا كۆپچىلىككە مۇشۇ زىيادە بىلەن قارىمۇ قارشى كەلگەنلىكى ئۈچۈن. خوش، ئەمدى ھۆكمى، بۇنداق ھەدىس ھۆكمى نېمە دېسە؟ أنه ضعيف بخلاف المحفوظ. شاز ھەدىس مەھفۇزنىڭ خىلاپى بىلەن ئۇ ئاجىزدۇر. مەھفۇز نېمە؟ سەھىھ. شاز ھەدىس زەئىپ دەپ ھۆكۈم قىلىنىدۇ. مەھفۇزنىڭ خىلاپى بىلەن، مەھفۇز ئەمەس. نېمىشقا دېسە، فإنه مقبول. چۈنكى مەھفۇز ھەدىس مەقبۇل. ئۇ سەھىھ، مەقبۇل بولىدۇ. شازچۇ زەئىپ بولىدۇ. المنكر والمعروف. ئەمدى يۇقىرىقىدىن ئىنچىكە پەرقلىنىدىغان، بەس، راۋى زەئىپ بولۇپ قاپ قالسا، ئاتىلىشى مۇنكەر دەپ ئاتىلىدىغان ھەدىس. المنكر والمعروف. مۇنكەر دېگەن، ما رواه الضعيف. ئاجىز ئادەم ئۆزىدىن ئەۋلاراق، ئىشەنچلىكلەردىن بولغان ئۆزىدىن ئەۋلاراق كىشىگە قارشى ھالدا رىۋايەت قىلغان ھەدىستۇر. ويقابله المعروف، ئۇنىڭ قارشىسىدا مەرۇف دەپ دېيىلىدۇ. ئۇنىڭكى شۇ ئاجىز ئادەمنىڭكى، زەئىپ ئادەمنىڭ رىۋايەت قىلغان ھەدىسىنىڭ قارشىسىدىكى ئىشەنچلىك ئادەم رىۋايەت قىلغان ھەدىس مەرۇف دەپ ئاتىلىدۇ. وهو حديث الثقة الذي خالفه الضعيف دەپ ئاتىلىدۇ شۇ. فما جاء من طريق الثقة يسمى معروفا. ئەمدى ئىشەنچلىك راۋىنىڭ يولىدىن كەلگەن ھەدىس مەرۇف دەپ ئاتىلىدۇ. ئىشەنچلىك ئەمەس راۋىنىڭ يولىدىن كەلگەن ھەدىس مۇنكەر دەپ ئاتىلىدۇ. وهذا هو المعتمد المشهور. مۇشۇ ئەڭ مۇئتەمەد، ئەڭ مەشھۇر بولغان تەرىپ مۇشۇدۇر. كما رجحه شيخ الإسلام ابن حجر. ئىبن ھەجەر رەھىمەھۇللا، شەيخۇل ئىسلام ئىبن ھەجەر رەھىمەھۇللا تەرجىھ قىلغان، كۈچلۈك دەپ قارىغان مۇشۇ كۆز قاراش مۇشۇ. مثال المنكر والمعروف، مۇنكەر بىلەن مەرۇفنىڭ مىسالى. ما رواه ابن أبي حاتم، ئىبن ئەبى ھاتەم ھۇبەيبنىڭ يولىدىن رىۋايەت قىلغان، بضم الحاء المهملة، ھانىڭ پەشى بىلەن، وتشديد التحتية، يانىڭكى تەشدىدى بىلەن، بين موحدتين، ئىككى مۇۋەھھەد، ئىككى بانىڭ ئوتتۇرىسىدىكى. ئۇ بىرىنچىسى مەپتۇھە يەنە. بىرىنچىسى ھۇبەييىب دەپ زەۋەر قىلغۇچى. ھۇبەييىبنى ھەبىب. ماۋۇ ھەبىب ئەمدى ماۋۇ. بفتح المهملة بوزن كريم. ماۋۇ ھەنىڭكى زىۋىر بىلەن كەرىم ۋەزنى ھەبىب. ھەمزە زەيياتنىڭ قېرىندىشى، ئەبى ئىسھاقتىن، ئەيزار ئىبن ھەرىستىن رىۋايەت، ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇدىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى وەسەللەم مۇنداق دېگەن: من أقام الصلاة، كىمكى ناماز ئوقۇسا ۋە زاكاتنى بەرسە ۋە ھەج قىلسا ۋە روزا تۇتسا ۋە وقرى الضيف، مېھمانغا ھۆرمەت قىلسا، دخل الجنة، جەننەتكە كىرىدۇ دېگەن. قال أبو حاتم، ئەبۇ ھاتەم دېگەنكى، هو منكر. بۇ ھەدىس نېمە؟ مۇنكەردۇر. نېمىشقا؟ لأن غيره من الثقات، چۈنكى مۇشۇ ھەدىسنىڭ غەيرىي سىقات، ئىشەنچلىكلەر رىۋايەت قىلغان ھەدىستىن بولغان باشقا بىر ھەدىس، رواه، بۇ ھەدىسنى ئەبى ئىسھاقتىن مەۋقۇپ ھالەتتە رىۋايەت قىلغان. وهو المعروف. يەنى بۇندىن باشقا پۈتۈن نېمىلەر بۇ ھەدىسنى مەۋقۇپ، ساھابىغا توختىتىپ قالغان ھالەتتە، مەۋسۇل ھالەتتە ئەمەس، مەۋقۇپ ھالەتتە رىۋايەت قىلغان. وهو المعروف. ۋە ھەبىب، مۇشۇ يەردىكى، مۇ ھەدىستىكى ھۇبەييىب، وهو غير ثقة، ئىشەنچلىك ئەمەس. يەنى زەئىپتۇر. رفع الحديث، بۇ ھەدىسنى كۆتەردى. فتخالف، شۇڭا بۇ نېمە بىلەن، ئىشەنچلىك سىقاتلار بىلەن قارىمۇ قارشى كەپ قالدى. ولما كان المخالف غير ثقة، قارىمۇ قارشى كەلگۈچى ئىشەنچلىك بولمىغانلىقى ئۈچۈن، صار حديثه هو المنكر، ئۇنىڭ ھەدىسى مۇنكەر بولدى. ۋە سىقاتلارنىڭ ھەدىسىچۇ هو المعروف، مەرۇف بولدى. بۇنىڭ ھۆكمى نېمە دېسەڭلار؟ أنه ضعيف مردود، بۇ ئاجىز، مەردۇد، رەت قىلىنىدۇ. وإنما يحتج بما يقابله، ئۇنىڭ قارىمۇ قارشىسى بىلەن ھۆججەت تۇتۇلىدۇ. نېمىشقا؟ ئۇ مەرۇپتۇر، ئىشەنچلىكلەر رىۋايەت قىلغاندۇر. وآخر دعوانا الحمد لله رب العالمين.